تو گائز السلام علیکم، میݙا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙے YouTube channel, TikTok channel and Facebook channel. تو گائز جلدی جلدی جا کے یوٹیوب پر سبسکرائب کر دو، ٹک ٹاک اور فیس بک کو فالو کر لو۔ تو گائز جیسا کہ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ جیویں کہ ݙیہدے پئے ہوسو کہ میݙے جانور ٻیٹھن تھئے، انہاں کوں سویر نال ناشتہ کرا تے، گھاہ شاہ گھت تے انہاں کوں ہݨ ٻدھیندے پئے ٻاہروں۔ تے ݙیکھ سڳدے وے جانور ہݨ کھڑن تھئے، انہاں کوں ہݨ ٻاہروں ٻدھیسوں چھاں تلے، کیونکہ گرمی ڈھیر ساری ہے نا، ہیں ڳالھوں انہاں کوں کجھ اتھے ٹاہلی تلے ٻدھیسوں تے کجھ ٻاہر ککراں تلے۔ تے جتنے جتنے جا لبھسی انہاں ساریاں کوں ٻاہر کھول کے اڳاں ایں ٹاہلی تلے کجھ ٻدھ گھنسوں تے کجھ اڳاں اتھ کراں ٹاہلیاں تلے، باقی جیڑھیاں کھڑیاں تھیاں۔ تو گائز ہݨ اتھاں کراں پاݨی شاݨی پلا ݙے تے اتھاں کراں جانور جیڑھے ہن نا چھٹے ہوئے، او خود بخود پیندے کھڑے ہن، کیونکہ اتھ کراں میں ٹب بݨوایا ہامی اے آلا۔ تے ایں ٹب کوں بݨوایا واسطے میں کافی سارا خرچہ کیتا ہئی، کیونکہ جانور جیڑھے نا کھلے جیڑھے کھڑے ہوندن، آپ دی مرضی دا پاݨی پی سڳن، تاکہ انہاں کوں کوئی وی روکٹ نہ تھی سڳے۔ جیڑھے ویلے روح کرے، ہوں ویلے پاݨی آ تے پی گھنن۔ تو گائز ٻاہروں آ تے ݙیکھ سڳدے وے جنتر کھڑے تھیا، اے کپ تے ہن جانور گھتینے ہونے۔ تے بعد دے وچ جیڑھے چھٹے ہوئے جانور ہن، انہاں کوں اتھاں کراں ڈھکیسے، اتھاں کراں اندر ڈھک ݙے تے اتھے دروازہ کوں ݙے ݙینے، پکھا وی کھڑے تھیا، پکھا چلا کے تے انہاں کوں اتھ کراں بالکل چس دا ماحول بݨا کھڑا ہوندے۔ تو گائز ہݨ پڄ آئے آپ تے گھاہ کول، جتھاں کراں سارا گھاہ ہئی ݙے تے باقی پچھلے ولاگ ݙسامی کہ اتھاں کراں جوار ہئی تے جوار کپیندے وی پئے ہاسے تے اتھاں کراں باقی ادھی مکا گھدا ہاسے تے باقی تھوڑی جئی کھڑی ہئی وگھے دے وچوں۔ تو گائز ہݨ اے جوار وڈھݨ توں بعد جانوراں کوں چا ویسوں ول، یعنی کہ شام کوں وی گھتیسوں تے سویر کوں وی گھتیسوں۔ تو گائز اتھوں کراں ہݨ جوار تے مطلب کہ ساوے ساوے بڑے مزیدار جانور شوق دے کھاندن۔ تو گائز یہاں سے اتھوں کراں نا جوار لݙ تے اتھاں کراں آ تے رکھ ݙتے سے۔ تو گائز آج کا جو ہے نا ولاگ اینڈ کر رہے ہیں، جلدی جلدی جا کے سبسکرائب، لائک، شیئر کرتے جاؤ۔ اوکے، خدا حافظ۔